السلام عليكم ورحمة الله. إذا نشوفوا هنا التمرين التطبيقي على الفقرة الأولى اللي شفنا. دونك بالنسبة للسؤال الأول donner les abscisses des points A, B, C et D. Deuxième question, calculer les distances AD, AB, CD et BC. Troisième question, soit K et J les milieux des segments AF et BE. La question est déterminer l'abscisse de K et J. Donc, première chose, نشوفوا les abscisses ديال les points A, B, C et D. دابا بالنسبة لنا عندي خصني ضروري نشوف هاد لونيتي هادي الوحدة. دونك هاد لونيتي غنشوفها شحال فيها من أو تال إي فيها واحد. داكوغ، إلا هنا غادي تكون جوج. دونك أ هي حددتها. بالنسبة ل B إلا هنا كاينة زيرو، إلا هنا كاينة ناقص واحد، هنا غتكون ناقص جوج. بالنسبة ل B دونك بالنسبة للسي، دونك هنا ناقص جوج، هنا ناقص ثلاثة، السي غتكون فيها ناقص أربعة. بالنسبة للدي هنا جوج ثلاثة وهنا أربعة. دونك أنا حددت سالي السؤال الأول. بالنسبة للسؤال الثاني نكتب هنا ريبونس. إذا بالنسبة لي ديستونس، إذا غنشوف أول ديستونس سي لا ديستونس AD. دونك بالنسبة للديستونس AD، إذا غنشوف لابسيس ديال دي اللي حضور ليه هو 4 و لابسيس ديال أ هو 2. دونك هنا عندي إكس دي أكبر من إكس أ، يعني الأفصول ديال دي كبر من الأفصول ديال أ. إذا هنا تنبدا بالأفصول الأكبر هو الأول، إذا هنا غتكون إكس دي ناقص إكس أ. داكوغ، دونك إكس دي هنايا هي 4 و إكس أ هي جوج. دونك هنا المسافة أدي تتساوي 2. بالنسبة للمسافة الثانية، المسافة أبي، إذا قبل ما نكتب القاعدة إذا غنجي نقارن. أول حاجة غنقارن لي زابسيس ديالهم. إذا عندي إكس بي هي موان 2، إكس أ هي 2. دونك هنايا عندي إكس أ أكبر من إكس بي. إذا حنا عاوتاني رجعنا لا كومباريزون دو نومبر ديسيمو، إذا غولاتيف، رجعنا للمقارنة ديال عددين عشريين نسبيين. دائما عدد موجب تيكون أكبر من عدد سالب. إذا هنا غادي تكون إكس أ ناقص إكس بي. بالنسبة لإكس أ دونك هي 2، هاد ناقص غتبقى لأنها ديال القاعدة اللي اكتشفنا. إذا إكس بي هي موان 2. إلا هنايا هاد ناقص جوج بين قوسين قبل منها ناقص غتغير الإشارة غتولي بليس 2 هي 4. دونك troisième distance CD. دونك CD إذا غادي نقارن لابسيس ديال سي مع لابسيس ديال دي. دونك هنا عندي إكس دي ونقارنها مع إكس سي. إذا لاحظوا إكس دي فيها 4، إكس سي فيها ناقص 4، 4 أكبر من ناقص 4، يعني إكس دي أكبر من إكس سي. يعني هنا نكتب إكس دي موان إكس سي ونبدا نحسب. دونك إكس دي فيها 4 ناقص ديال القاعدة هي بقات. إذا بالنسبة لإكس سي هي ناقص 4. إذا هنا هي 4، إذا ناقص قبل ناقص غتبقى الإشارة غيوقع تغيير الإشارة تولي زائد اللي هي 8. بالنسبة للمسافة الأخيرة اللي هي بي سي، إذا غادي نقارن إكس سي مع إكس نقارن إكس بي مع إكس سي. دونك إكس بي فيها ناقص جوج، إكس سي فيها ناقص 4. إذا جيت نقارن عارف بأن العدد أقرب مسافة الأعداد السالبة كل ما كان العدد قريب للصفر كل هو تيكون أكبر. إذا هنا ناقص جوج أكبر من ناقص 4، يعني إكس بي أكبر من إكس سي. إذا هنا غتكون إكس بي هي الأولى ناقص إكس سي. إكس بي دونك إكس بي فيها موان 2،
موان ديال لا ريغل إكس هي ناقص 4 موان 4. دونك هنا غتولي موان 2 بلس 4. موان 2 بلس 4 هي بلس 2. إذا تنظن هذا السؤال راه واضح. نمشيو للسؤال الأخير. إذا السؤال الأخير donc soit K et J, les milieux du segment AF et le segment BE. Déterminer l'abscisse de K et J. Donc on va نرسمهم. Donc K, le milieu de AF. Donc il y a K là. K le milieu de AF. J le milieu de BE. J le milieu de BE. إذا أنا نحسبها بالقاعدة. إذا لاحظتوا هنايا l'abscisse هنا هو 2.5 والابسيس هنايا هو ناقص 2.5. اذا انا هنا غادي نحسبهم عن طريق القاعده. اذا بالنسبه للرسم تتاكد منهم. اذا الا بغيتو يبقى عندكم الاجوبه، اذا الا كنتو تشوفوا هادشي في البورطابل من الاحسن ديروا سكرين شوت. اذا بس تبقى لكم الاجوبه عندكم، لان غنضطر غنمحي هادشي اللي هنايا باش نجاوب. اذا غنمحي هادو donc pour xk دونك نكتب هنا دونك بلا احسن بلا ما نكتب xk قلنا ك لو ميليو راه كاين في السؤال. اذا هنا troisièmement xk دونك ك لو ميليو ديال لو سيغمون اف. اذا سي xa بلس xf sur 2. دونك xa هي 2 إذا بلس إكس إف. هنا جوج هنا غتكون 3. إذا هي 2 زائد 3 على 2. إذا لا هي 5 على 2. إذا خليتوها 5 على 2 ماشي مشكل 5 sur 2. سينو اللي بغا يحسبها يكتب 2.5. بالنسبة للثانية pour la deuxième donc إكس جي. إذا نلاحظو هنا عندي ناقص 2 هنا غتكون ناقص 3. دونك هي إكس أو بلس إكس بي sur 2. دونك إكس أو هي موان 3. هنا نخلي بلس ديال القاعدة. هنا عندي موان 2 sur 2. إذا هي موان 3 موان 2. إذا نحيد القوس، وبما أن القوس مسبوق بزائد ما غتغيرش الإشارة ديال العدد اللي مسبوق بداك القوس. إذا موان 3 موان 2 sur 2. إذا اللي هي موان 3 موان 2. إذا نقصتي 2 وزدتي 10 نقصتي 3 غنولي في ناقص 5 اللي هي ناقص 2 فاصلة 5 موان 2. إذا نتمنى تكونوا فهمتوا هذه الفقرة هذه لأنها فقرة سهلة جدا. ونتلاقاو إن شاء الله في الفقرة الثانية وحتى هي غنديرو إن شاء الله فيها تمرين تطبيقي. السلام عليكم.